مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں، چونکہ بلوچستان ءِ الیکشن و بلوچستان ءِ صورتحال ءِ سرا مروچی ما گپ و تران کنیں، چونکہ 8 فروری ءَ بلوچستان ءَ ہوار تیوگیں ملک ءَ گچینکاریانی چست و ایر برجاہ آں، بلے بلوچستان ءِ سیاسی جماعت کہ استاں، آہانی واستہ الیکشن ءِ مہم یا الیکشن ءِ چست و ایر کہ استیں یک مزنیں مصیبتے جوڑ بوتہ۔ تو ایشی بنیادی وجہ ہمیش انت کہ بازیں انتخابی کیمپ کہ استاں یا سیل کہ استاں پولیٹیکل پارٹیزانی، آ نشانہ جوڑ کنگ بوگا آں و دومی نیمگا اے ہم ما دیستگا کہ مچ ءَ یک کشیدہ صورتحالے گوستگیں 48 گھنٹہ برقرار بوتگا، تو مسلح تنظیم یا گل کہ استاں آنی و فورسز نیاما یا مچ ءَ ما گندیں کہ صورتحال باز تشویشناک ءَ۔ چرشی ءَ پد I S P R نیمگا و مسلح تنظیمانی نیمگا ہم اسٹیٹمنٹ وقتاً فوقتاً دیما اتکگ اتاں۔ تو چرشی ءَ رند ما دیستگ کہ سبی ءَ تراکے بوتگا، چار مردم بیران، گوستگیں روچاں ہم سبی ءَ ہینڈ گرنیڈے دور دیگ بوتگا و مروچی جعفر آباد ءَ مسلم لیگ نون ءِ دفتر ءِ، انتخابی دفتر ءِ سرا ہینڈ گرنیڈ ارش کنگ بوتگ۔ بلے اے حوالہ اگاں چارگ بیت تو مکران ءَ ہم صورتحال انتہائی باز خراب ایں، خاص طور پر ڈسٹرکٹ کیچ کہ استیں، اے وھدا الیکشن ءِ حوالہ ءَ باز حساس جوڑ بوتگ۔ ظہور بلیدئی کہ آ صوبائی اسمبلی ءِ امیدوار ایں، الیکشن لڑگا ایں، تو آئی ءِ لوگ ءِ سرا گوستگیں روچا ارش کنگ بوتگ۔ مروچی تربت ءِ مین بازار ءَ ما دیستگ کہ یک ارشے بوتگ، یک کارندہ زخمی بوتگ۔ چیز گوستگیں ہفتگ ءَ ما دیستگ کہ حلقہ پی بی 27 ءِ امیدوار لال رشید دشتی، نیشنل پارٹی ءِ دگہ امیدوار کہ استاں الیکشن کمپین ءَ واپس وتی تربت ءَ روگ ءَ بوتگ انت، تو آہانی سرا ہم ناشناسیں مردماں فائرنگ کتا، تو چونکہ آ محفوظ بوتگ انت، ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ تو اے حالاتانی تہا، اے جاورانی تہا ما گندیں کہ اے صورتحال الیکشن ءِ سرا چہ وڑا اثر انداز بی، پولیٹیکل پارٹیز یا ووٹرز کہ استاں، آ چہ وڑا در اتک کت کناں یا الیکشن نیمگا روت، شوت کت کناں۔ گپ و تران برجاہ ایں، اے وھدا گپ مئے گوما ہمراہداری کنگا ایں ماجد صمد، مئے کیچ ءِ بیورو چیف ایں، آئی ءَ گوں مجموعی صورتحال ءِ سرا گپ و تران کنیں۔ السلام علیکم ماجد۔ وعلیکم السلام جی۔ ماجد، باز منت وار ایں تو اتکا شتن پروگرام ءَ ہوار ایں، چونکہ ما کیچ ءِ گپا کنیں یا مکران ءِ ڈویژنل ہیڈ کوارٹر ایں، تو اود ءِ صورتحال کہ استیں انتہائی باز حساس ایں۔ تو پولیٹیکل پارٹیز ءِ امیدوار کہ استاں، آہانی چے گوشگ ایں، آہانا چے وڑیں چیلنجز ءُ مسائل درپیش ایں الیکشن کمپین ءِ حوالہ ءَ؟ جی الطاف صاحب، ادا تربت ءَ کہ انو لنتیں روچ ایں کہ یکشل ءَ کہ ویل دیما پیداکاں، اے درگت ءَ سیاسی پارٹیانی امیدوار کہ استاں یا کہ آزاد امیدوار استاں، آ باز تحفظات دارگا انت کہ امن امان ءِ حوالہ چہ۔ البتہ ایشانی چست و ایر برجاہاں، وتی کارنل اجلاس بنتیں یا کہ امیدوار یکے دومی گوما گپ و تران کنگ ءِ درگت ءَ، چو پیشا کہ اے وڑیں گاما گامی بوتا، آ وڑیں چست و ایر نیست ایں، بلے کسانیں پیمانے ءَ تک وتی چست و ایر ءَ کنگا انتیں و چونکہ سیکورٹی ءِ حوالہ چہ یک نگیگیں صورتحالے۔ تو اے درگت ءَ چی کہ امیدوار استاں، سیاسی پارٹیز کہ استاں، او زیادہ ایشانی ہمے گپ ءِ گوشگ انت کہ اے اچی کہ گامگیج کہ عمل چست کنگ، عمل بوگا ہاں، اے الیکشن مہم ءَ را سبوتاژ کنگ ءِ کوشش بوگا ایں۔ ما جمہوری طریقہ چہ پرامن ما یک جہدے کنگا ایں و گچینکاری ءِ توکا ہوار بوگا ایں تاکہ ما وتی علاقہ ءَ را، تاکہ مہلوکانی ہزمت ءَ کت بکنیں۔ تو، جی۔ ماجد صاحب، دومی نیمگا ما گندگا ایں کہ انچو کہ تربت کہ استیں، آ ایف سی ساؤتھ ءِ ہم ہیڈ کوارٹر ایں و دگہ سیکورٹی فورسز مزنیں پیمانہ ءَ موجود آں یا علاقائی فورسز، پولیس یا لیویز، تو آیا تربت ءِ اے حساس زون ءَ اے معاملہ ءَ پد تراک، گوستگیں روچ ءَ ظہور بلیدی صاحب ءِ لوگ ءِ سرا حملہ بوتاں، انچو کہ چیزے روچ ءَ پیسر ہم دیستگ کہ لال رشید دشتی صاحب، آئی ءِ اے دگہ ہمراہ نیشنل پارٹی ءِ سینیٹر کہدہ اکرم دشتی صاحب، آہانی سرا ہم فائرنگ بوتگ۔ تو آیا ڈسٹرکٹ کیچ ءَ یا تربت سٹی ءَ سیکورٹی کہ استیں آ بڑائینگ بوتا، سیکورٹی ءِ چے معاملات آں، انتظامیہ چے گوشگ ایں؟ جی، اے ردا حکومت ءِ نگران حکومت ءِ نیمگا چی اور ضلع انتظامیہ نیمگا چی ایشانی وتی حوالہ گامگیج چست کنگ بوگا ایں، تو ما چی کہ امیدوار کہ استاں ایشانا سدکی دیگ بوگا ایں۔ و لنتی روچ پیسر ڈپٹی کمشنر ءِ کہ رویں آئی ءِ پاگواجہی ءَ کہ یک دیوانے بوتگ، آئی ءِ توکا امیدواراں بھی مزنیں تعدادے ءَ بہر زرتگ ءُ ہمے سیکورٹی جاورھالانی سرا کہ گپ و تران بوتگ۔ تو آودا زیادہ انتظامیہ نیمگا چہ ہمے موقف ءَ کہ چونکہ امیدوار ادا کیچ ءِ توکا باز آں، او ادا کہ بازیں کہ سرکاری کہ کارجاہ کہ استاں، او پمیشکا ہرچ امیدوار ءَ ما باز سیکورٹی دات نہ کنیں، کہ نفری دات نہ کنیں۔ تو اے ردا اچی کہ امیدوار کہ استاں، سیکورٹی حوالہ چہ کمو وت دلگوشی ہم بدینت، اچی کہ وتی آیانی معاملات باں کجام حساب ءَ وتی سرپران کننت۔ تو اے حوالہ، تو اے درگت ءَ کہ گوستگیں روچاں کہ نگراں وزیر اعلیٰ اتکگ ءَ ادا، آئی ہم کمشنر مکران ءِ گوما انتخاباتانی تیاری و امن امان ءِ ایمنی ءِ حوالہ چہ کہ گپ ءُ تران بوتگ ءَ، اودا ہم ہمے گوشگ بوتگ کہ سیکورٹی حوالہ گامگیج چست کنگ بہ بیت۔ بلے ایشی چہ باوجود کہ ما گندیں، چوناہا ما ادا گندیں لیویز، اچ کہ شہر ءِ توکا کہ پولیس موجود ایں، بازیں ادا ناکانی سرا، صبح سرا ما ترگ ءَ گندن روچا و پدا مغرب ءَ چہ بگر تاکہ شپ ءِ ٹائم ءَ ما گندیں کہ بازیں جاگہ چوکانی سرا، روڈانی سرا ترگاں گشت کنگا، بلے ایشی چہ باوجود ویل پیداکاں و یکشلا، اچو کہ گوستگیں روچ تو گوشگا ات کہ پاکستان مسلم لیگ نون ءِ آئی امیدوار ءِ سرا ہم ارش کنگ بوتگا۔ پدا اصغر رند ءِ کہ پیپلز پارٹی امیدوار ءِ آئی ءِ سرا، پدا لالا رشید ءِ کہ نیشنل پارٹی امیدوار ءِ آئی ءِ سرا ارش کنگ بوتگا۔ زی پدا گوربام ءِ ٹیم ءَ 4 بجے کساس ٹائم ءَ پیپلز پارٹی امیدوار میر ظہور احمد بلیدی آئی ءِ بلیدہ میناز ءَ ہمودا کہ لوگ انت، آئی ءِ سرا، آئی ءِ لوگ ءِ سرا ارش کنگ بوتگا۔ پدا اے کہ سیکورٹی حوالہ کہ ما گندیں کہ ادا مچی تربت کہ چوشیں چوک، تربت غلام نبی چارا کہ استیں، ادا دستی بمبے جتا، یک مردمے ٹپی بوتا۔ زی دوشی اطلاع ایں کہ مند ءَ اودا ہم تراک ءِ آواز اشکنگ بوتا، کیچ ءِ دمگ ہوشاپ ءَ اودا ہم تراکانی آواز اشکنگ بوتا، دو راکٹ جنگ بوتا۔ تو اے حوالہ چی کہ سیکورٹی جاوران کہ استاں، آ پیمانہ کہ بوگاں وتی سطح ءَ انتظامیہ حکومت ءِ نیمگا گوشگ بوگا، ما امیدوارانا سیکورٹی دیاں کہ آ وتی الیکشن مہم ءَ بچلائیناں۔ بلے دومی سائیڈ کہ اے کہ جو یکشلہ کہ ویل دیما پیداکاں، اے حوالہ ءَ دے کہ مھلوکانی اوریا ادا امیدوارانی بھی تحفظات استاں۔ ٹھیک ہے، ماجد، انچو کہ مروچی ما دیستا کہ میر غلام نبی چوک ءَ ہم یک تراکے بوتا، تو اے تراک چے نوعیت ءِ بوتا؟ آیا کسے ٹارگٹ کنگ بوتا، سیکورٹی فورسز، پولیس یا امیدوارے؟ جی، اے ردا پولیس ءِ ہمے گوشگ انت کہ ادا کسے چوشیں مردمے قافلہ ءَ روگ ءَ نہ بوتا کہ ما بگوشیں کہ یک امیدوارے یا کہ سیکورٹی قافلہ ءَ روگ ءَ بوتا۔ او اے جاگہ کہ اے تربت بازار ءِ کہ داخلی جاگہ انت کہ آپسر ءَ چہ بگر جوسک ءَ چہ ایریا ءِ مردم کانت انت، بلیدہ ءِ ایریا ءِ مردم کانت انت، تربت شہر ءِ بازار توکا داخل بنت انت۔ تو اے ہمے چوک ءِ سرا دور دے بوتا۔ پیسرا اے جاگہ ءَ سیکورٹی فورسزانی یک ناکہ بوتا، ایف سی کارندہ ہر وقت ادا موجود بوتگاں۔ و انو لنتیں وھدے کہ ادا موجود نیانت و پولیس ہم گوشگاں کہ اے ساعت ادا پولیس کارندہ و ایف سی کارندہ ہچ موجود نہ بوتا، جاگہ خالی بوتا۔ تو پمیشکا ایشاں کہ دستی بمب جتا، یک راہگیرے کہ استیں آ ٹپی بوتا، اے ہمدا کمشنری روڈ ءَ کہ ایشاں لوگ ایں، اے ہمے ٹپی بوتا۔ پولیس ہمے گپ ءَ گوشگا انت کہ چوشیں قافلہ یا کہ شخصیت ادا موجود نہ بوتگ کہ ما گوشیں کہ آئی ءَ را ٹارگٹ کتگ۔ تو واجہ دومی نیمگا چو ما گندگا کہ چار صوبہ اسمبلی ءِ سیٹ آں الیکشن بوگا ایں، ہمے وڑا دو نیشنل اسمبلی ءِ کہ یکے کیچ کم گوادر اور دومی کیچ کم پنجگور ایں۔ تو بنیادی طورا چے گوشگ بوگا انتظامیہ ءِ نیمگا ءِ سیکورٹی ذرائع کہ کجام حلقہ کہ ہستیں صوبہ اسمبلی ءِ آ زیادہ حساس ایں؟ جی، اے ردا چونکہ پیسرا ایشاں اچی کہ پولنگ اسٹیشنز کہ استاں، ایشان توکا لنتیں حساس قرار داتگا و لنتیں تربت شہر ءِ کہ خاص پولنگ اسٹیشن آں، ایشاں کمو نارمل لیکتگا۔ چونکہ آ ٹیم با اے کہ ویل دیما نیتکگا تاں، آ ٹیم الیکشن کمیشن ءِ و ضلع انتظامیہ نیمگا کہ دیوان بوتگا۔ انو چونکہ اے کہ ویل کہ یکشلا دیما پیداک انت تو اے ردا تنی وھدی الیکشن کمیشن ءِ نیمگا چوشیں یک ضلع انتظامیہ نیمگا چو جار جنگ نہ بوتگ کہ ٹوٹلیں پولنگ اسٹیشن حساس قرار دیگ بوتا یا کہ تنا لنتین انت۔ تو اے ردا تنی وھدی ایشانی چوشیں رپورٹ دیما نیتکا۔ تو البتہ ادا ایشانی الیکشن کمیشن و ضلع انتظامیہ ایشانی اے حوالہ چی کہ سیکورٹی جاور حالاں یا کہ امیدوار کہ چی کہ ہستاں، ایشانی کہ گپ و تران کہ چی کہ بنت، تو آخری ٹیم ءَ بلکیں گمان ہمیش کہ کشکر چی کہ پولنگ اسٹیشن کہ علاقہ ہاں کہ آودا گیشتر چی کہ پولنگ اسٹیشن کہ آ حساس قرار دیگ بنت، بلے تنی وھدی باقاعدہ یک نوٹیفکیشن چوشیں اپڈیٹ جاری کنگ نہ بوتا۔ ٹھیک ہے، باز باز منتوار ایں بیورو چیف کیچ ماجد سما صاحب، تو وقت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑادار چاروکاں، چونکہ کیچ ءِ صورتحال کہ سک باز حساس ایں، الیکشن ءِ حوالہ ءَ پولیٹیکل پارٹیز یا امیدوار کہ استاں آ ٹارگٹ کنگ بوگا یا آنی سرا ہینڈ گرنیڈ بمب یا لوگانی سرا ارش کنگ بوگا۔ میر اصغر رند صاحب، ظہور بلیدئی صاحب اور لال رشید دشتی صاحب کہ استیں صوبہ اسمبلی امیدوار آں، اے اشانی سرا ارش بوتا۔ و دومی نیمگا ما گندے کہ کیچ ءَ مروچی تراکے بوتا و دومی نیمگا سیکورٹی گیش کنگ بوتا یا موسٹ سینسیٹیو زون ایں کیچ، مکران ڈویژنل ہیڈ کوارٹر، اودا سیکورٹی معاملاتانی حوالہ ماجد صمد مارا اپڈیٹ کنگا۔ بریک زوری، پدا شمئے نیمگا کائیں، گیشیں گپ تران کنیں۔